او منهنجا مٺا، جڏهن هي ڏک ايندا آهن، محبوب جي خاطر طعنا ملندا آهن، مهڻا ملندا آهن، پوء اهي مهڻا اجايا ڪو نه هوندا آهن، صبر ڪرڻ وارن کي دلبر جا ديدار نصيب ٿيندا آهن. هتي مڪي وارن طعنا پي هنيا، پٿر پي هنيا، ساحر ۽ جادوگر پي سڏيو. منهنجا دوستو هتي مخالفتن جا طوفان هيا. هوڏهون سائين سمهن ٿا ته جبريل جي نوري منهن قدمن سان گسائي اٿاريندو آ دلبر، هل الله تعاليٰ توکي پنهنجي ديدار جي لاء گهرايو آ. سائين فرمائن ٿا، ما اوذي النبي ڪما اوذيت، ڪنهن نبي کي ايتريون تڪليفون ڪو نه آيون هيون، ايترا ايذاء ڪنهن نبي کي ڪو نه آيا ها، جيترا مون محمد ڪريم کي ايذاء.